لېكسىيەلىرىمىزنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2021-يىل 1-ئاينىڭ 19-كۈنى. مەرھۇم مىرزاھىت كېرىمى ئالدىمىزدىكى كۈنلەردە ۋاپات بولدى. قەشقەرنىڭ ئوغلى، ئۇيغۇرنىڭ ئوغلى، ئۇيغۇرنىڭ ئوغلى، قەشقەرنىڭ ئوغلى. ئەخەت تۈردى ھەم قەشقەرنىڭ ئوغلى، ئۇيغۇرنىڭ ئوغلى ھەم قەشقەرنىڭ ئوغلى. بۇلارنىڭ ھەممىسىدە قايسى ئۇيغۇردا ۋەتەنپەرۋەرلىك بولمايدۇ، يوق بولامدۇ؟ مۇمكىن ئەمەس، ۋەتەنداش. ھەر بىر ئۇيغۇر ۋەتەنپەرۋەرلىك ئىدىيەسىگە ئىگە. مەيلى ئۇ قەلەم تۇتقىنى بولسۇن، مەيلى ئۇ قوش بوقۇسا تۇتقىنى بولسۇن، مەيلى ئۇ بولقا تۆمۈر تۇتقىنى بولسۇن، مەيلى ئۇ ئوغاق ياكى تۈگمەندە ئىشلىگىنى بولسۇن، مەن ئىشىنىمەنكى، ئاللا گۇۋاھ بولسۇنكى، ھەر بىر ئۇيغۇر ۋەتەنپەرۋەر ئۇيغۇر. بۈگۈن بىز مىرزاھىت كېرىمىدىن ئايرىلدۇق. خەۋەرلەردە كۆرسىتىپ بېرىشىچە، مىرزاھىت كېرىمى بۇ قېتىم تۈرمىدە ۋاپات بوپتۇ. مەن باشتا ئېيتتىم، ئۈچ ئادەمنىڭ تۈرمىدىن قويۇپ بېرىلگەنلىكىنى ئاڭلىغان ئىدىم. بۈگۈنكى خەۋەردە مىرزاھىت كېرىمى تۈرمىدە ۋاپات بوپتۇ. مەن 1961-يىلى ئالىي مەكتەپكە ئوقۇشقا كەلدىم، يۇرتۇمدىن. شۇ ۋاقتىدا ئۈرۈمچىدىكى كەيپىياتتا، ئۈرۈمچىدىكى جامائەت پىكرىدە 57-يىلى، 1957-يىلى ۋە 1958-يىلى مىللەتچىلىككە قارشى ھەرىكەتتە نېمە ئىشلار بولۇۋاتىدۇ، نېمە ئىشلار يۈز بەردى، كىم-كىملەر نېمە دېدى دېگەن گەپ بويىچە جامائەت پىكرىدە ئىككى ئادەم، ئاندا ئۈچ ئادەم، ئۈچ يازغۇچى، ياق، ئىككى نەپەر يازغۇچى، بىرى سىياسىي نوپۇزلۇق ئۇيغۇرنىڭ رەھبىرى ئابدۇرېھىم سەئىدى، يەنە بىرسى مىركامىل ياقۇپ، تۈن ۋە تاڭ پوئېمىسىنىڭ ئاپتورى، شائىر، يەنە بىرى مىرزاھىت كېرىمى، ساندۇق ئىچىدىكى بوۋاقنىڭ، داستاننىڭ ئاپتورى. مۇشۇ ئۈچ كىشى توغرىسىدا پىكىر. بۇ پىكىر ئۈرۈمچى ۋەزىيىتى، ئۈرۈمچىدىكى جامائەت پىكرىدە دەرھاللا بەزى يېڭىدىن مەكتەپكە يېتىپ كەلگەن ياش ئوقۇغۇچىلارنىڭ ئىچىگە كىرىپ كەلدى. مەن مىرزاھىت كېرىمى بىلەن زامانداشمەن، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. مىرزاھىت كېرىمى 57-يىللاردا ھېسابىدا شىنجاڭ شۆيۈەن، شۇ ۋاقىتتىكى شىنجاڭ ئىنستىتۇتى، قىزىل بىنا، پەقەتلا بىر بىنا، رۇسىيەلىك ستالىن سېلىپ بەرگەن بىر بىنا. ھازىرقى تېببىي ئۇنىۋېرسىتېتنىڭ ئورنىدىكى بىنالارنىمۇ ستالىن سېلىپ بەرگەن بىنا. شېڭ شىسەي دەۋرىدە سېلىپ بەرگەن بىنا، قىزىل بىنا ھەم رۇسىيە ستالىن سېلىپ بەرگەن بىنا، مەكتەپ سېلىپ بەرگەن بىنا. ھازىر ئاپتونوم رايونلۇق بانكا، ئاپتونوم رايوندا بانكا بولمايدۇ. ئۈرۈمچىدە نېمە، ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەتنىڭ ئالدىدىكى ھېلىقى شىخاب، نېمە، نېمە دەيتتۇق، ئۇ كوچىنى ئۇنتۇپ قالدىمغۇ بىردەمدە. داشىزىدىكى بانكا، مۇشۇ بانكىلارنىڭ ھەممىسىنى رۇسىيە ستالىن سېلىپ بەرگەن ئىدى. شۇ قاتاردا مەكتەپ، شىنجاڭ ئىنستىتۇتى مەكتىپى، شىنجاڭ شۆيۈەننىڭ ئوقۇغۇچىسى مىرزاھىت كېرىمى يەنە باشقىلار. مىرزاھىت كېرىمى شۇ ۋاقىتتا 57-يىللاردا مىللەتچىلىك ھەرىكىتى قوزغىلىشتىن ئەۋۋەل، قوزغىتىشتىن ئەۋۋەل، مىللەتچىلىك ھەرىكىتىنىڭ ئارقا كۆرۈنۈشى بار، ھۆرمەتلىك ۋەتەنداش. ۋەتەندە ئۇيغۇرىستان، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ھەر قانداق سىياسىي ھەرىكەت، خىتاي قوزغىغان، خىتاي يېتەكچىلىك قىلغان سىياسىي ھەرىكەت ئۇيغۇرنى باستۇرۇشقىلا قارىتىلغان بولسا، ئۇنىڭ خەلقئارا ئارقا كۆرۈنۈشى بار، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. مەسىلەن، 37-يىلى ستالىن ئۆزىنىڭ ۋەتىنىدە باستۇرۇش ئېلىپ باردى. يېقىندا بىر ياش يېزىپ چىقتى، ئەسئەت سۇلايمان، 37-يىلدىكى شېڭ شىسەي دەۋرىدىكى باستۇرۇش. لېكىن بۇ يىگىت، ياش يىگىتىمىز ئۇنىڭ ئارقا كۆرۈنۈشىنى تازا تولۇق يورۇتمىغاندەك قىلىدۇ. مەسىلەن، بۇ ۋەقەلەرنىڭ خەلقئارا ئارقا كۆرۈنۈشىنى قەلەم ئىگىسى، ياش قەلەم ئىگىسى، ئىشەنچىمىز كامىل، كەلگۈسىدە يەنە تولۇقلىشى مۇمكىن. مەسىلەن، ئالايلى. مىللەتچىلىككە قارشى تۇرۇش ھەرىكىتى، 1956-يىلدىكى ۋېنگرىيە ۋە ئىمىر ناگى ۋەقەسى، 1956-يىلدىكى رۇسىيەدە 20-قۇرۇلتاينىڭ چاقىرىلىشى، بولشېۋىكلەر پارتىيىسىنىڭ قۇرۇلتىيىنىڭ چاقىرىلىشى. مەقسەت، خرۇشچوف ستالىننى ئىنكار قىلدى. بۇ تەھدىت جۇڭگو كومپارتىيەسىگە يېتىپ كېلەمدىكەنمەن؟ شۇڭا جەمئىيەتتە ئىدىيەۋى ھەرىكەت، سىياسىي ھەرىكەت قوزغاش ئارقىلىق زىيالىيلارغا زەربە بېرىش. بۇ خىتايدا، ئىچكىرى خىتايدا ئوڭچىللىققا قارشى كۈرەش دېدى. ئۇيغۇر ئاپتونوم رايونىدا بۇ كۈرەش مىللەتچىلىك، يەرلىك مىللەتچىلىككە قارشى كۈرەش دېيىلدى. شۇ ۋاقىتتا تارتىپ چىقىرىلغان، يەنى تارتىپ چىقىرىلغان دېگەندە سەھنىگە چىقىپ، ئۆرە تۇرغۇزۇپ قويۇپ، كۈرەش قىلىدىغان ئادەملەرنىڭ بىرسى مىرزاھىت كەرىمى ئىدى. ئابدۇرېھىم سەئىدى توغرىسىدا ئەسئەت سۇلايماننىڭ يازغان ئەسلىمە ماقالىلىرىنى كۆرۈپ ئۆتتۈڭلار. ئۇ توغرىدا توختالمايلۇق. مىرزاھىت كەرىمى ئىدى. مىرزاھىت كەرىمىنىڭ يازغان داستانى ياكى پوئېمىسى ساندۇق ئىچىدىكى بوۋاق. ئۆتكەندە رادىيودا بېرىلگەن خەۋەرگە قارىسام، ھەتتا بۇ رەھمەتلىك ئۆزىنىڭ يازغان ئەسىرى توغرىسىدىمۇ ھېلىقى جەمئىيەتتىكى سىياسىي پىكىرلەرگە سېلىشتۇرغاندا ئۆزى تازا ئويلاپ يېتەلمىگەنمۇ ياكى جەمئىيەتنىڭ تەھدىتىدىن قورقتىمۇ، ئۇنى ئەسلى جەمئىيەتتە قىلغان پىكىر ئىكەن، ۋەتەن مۇستەملىكە جەمئىيەتتە ئۇ ئوچۇق ئېيتالمايدۇغۇ. مۇھەببەتكە يۆتكەپ تۇرۇپ ئېيتىپتۇ. بۇ داستاندا مۇھەببەت بۇ ئەدەبىياتتىكى بىر تەسۋىرىي دېتال. بۇ مۇھەببەت ئەدەبىياتتىكى تەسۋىرىي دېتال، ئۇنىڭ سىياسىي مەقسەتلىرىگە خىزمەت قىلىدىغان، بەدىئىي مەقسىتىگە خىزمەت قىلىدىغان تەسۋىرىي دېتال. چوڭ ئىش ئەمەس. بۇ يەردىكى مۇھىم ئىش ساندۇق ئىچىدىكى بوۋاق. سەن 1955-يىلى ئۇيغۇر ئاپتونوم رايونىنى قۇرۇپ بەردىڭ، 2 يىل ئۆتتى. سەن بۇنى بوغۇپ تاشلىدىڭ. بۇ ئەسەرنىڭ سىياسىي مەزمۇنى. سەن 1955-يىلى 10-ئاينىڭ 1-كۈنى ئاپتونوم رايوننى قۇرۇپ بەردىڭ، 2 يىل ئۆتتى، سەن بۇنى بۆشۈكىدە بوغۇپ تاشلىدىڭ. بوۋاق سۈپىتىدە بوغۇپ تاشلىدىڭ. ساندۇق ئىچىگە تاشلاپ قويدۇڭ. ساندۇقنى مىخلىدىڭ، تۈگىدى. سېنىڭ ئاپتونوم رايونىڭ تۈگىدى. مەمۇرىيەت بىرلىكىڭ تۈگىدى. يوق، يوق، ئۇيغۇرلار ئىچىدە بۇ گەپ يوق. مىرزاھىت كەرىمىنىڭ دېمەكچى بولغان پىكرى مۇشۇ ئىدى. ساندۇق ئىچىدىكى بوۋاق. 20 يىل قاماق جازاسى بىر. بىز ئوقۇشقا يېتىپ كەلگەندە ئۇ كىشى ئاللىقاچان شىنجاڭ شۆيەندە ئوقۇش پۈتتۈرۈپ جەمئىيەتكە چىقىپ، مۇشۇ ئىشلار بىلەن، يەنى مۇشۇ پوئېمىنى، داستاننى ئېلان قىلىش بىلەن 20 يىللىق قاماق جازاسىغا كېسىلىپ كەتتى. مىرزاھىت كېرىمى كېيىن جەمئىيەت تۈرمىدىن چىققاندىن كېيىنمۇ مەن بۇ ئادەم بىلەن بىۋاسىتە ئۇچرىشىپ باقمىدىم، بۇ مۇتەپەككۇرىمىز بىلەن بىر يەردە بىر سورۇندا بولۇپ باقمىدىم. مەن 1994-يىلى ئۈرۈمچى كەچلىك گېزىتىدە نەپسىڭنى يىغىۋال، ناخشا ئوغرىسى ۋاڭ لوبىڭ دېگەن بىر پارچە ماقالىنى ئېلان قىلدىم. پۈتۈن شىنجاڭ مىقياسىدىن ياكى پۈتۈن مۇستەملىكە ئۇيغۇرىستان مىقياسىدىن ماڭا پەقەت بىر پارچە خەت كېلىپ، رەھمەت دېدى، تەشەككۈر دېدى، ماڭا مەدەت بەردى. بۇ كىشى ئۇيغۇرنىڭ ئوغلى، قەشقەرنىڭ ئوغلى مىرزاھىت كەرىم ئىدى. خېتىنىڭ ئاخىرىدا، ئەپەندىم، توختىمايلۇق. سىز ئۆزىڭىزگە بىر جۈملە، مەن ئۈچۈن بىر جۈملە. خەلقىمىزگە بارىدىغان جۈملە، سىزدىن بارىدۇ، مەندىن بارىدۇ، خەلقىمىزگە بارىدىغان جۈملە، توختىمايلۇق، دېگەن ئىدى رەھمەتلىك. مەن شۇ تەبرىكنى، شۇ قوللاشنى ئەينى چاغدا 1994-يىلى قەشقەردىن يېتىپ كەلگەن بىر پارچە خەت، مىرزاھىت كەرىمىدىن كەلگەن خەت بىلەن مەن شۇ تەشەككۈرگە شۇنىڭغا ئېرىشكەن ئىدىم. ۋەتەنداشلىرىم، يەنە مىرزاھىت كەرىمى رەھمەتلىك نۇرغۇن رومان يېزىپتۇ، سەئىدىيە خانىدانلىقى، يەنە باشقا تارىخىي رومانلارنى يېزىپ قالدۇرۇپتۇ. مەن ئامېرىكىغا قايتىپ يېنىپ چىققىلى 25 يىل بولدى. ئۇ ئەسەرلىرىنى كۆرەلمىدىم، شۇڭا ئۇ توغرىدا بىر نەرسە دېيەلمەيمەن. بۇ ئۇيغۇرنىڭ مۇتەپەككۇرى، ئۇيغۇرنىڭ يازغۇچىسى، ئۇيغۇرنىڭ شائىرى. بىر جەمئىيەتنىڭ قۇرۇلمىسى نېمە، ۋەتەنداش؟ بىر جەمئىيەتنىڭ ئىدىيەۋى قۇرۇلمىسى ياكى ئىدېئال قۇرۇلمىسى، كەلگۈسى ئۈچۈن ۋە ھازىرەنى ئۈچۈن ۋە ئۆتمۈش ئۈچۈن ئىدېئال قۇرۇلمىسى ئالتە ئەقلىي ئىدىيەۋى شەكىل. ئالتە تۈرلۈك ئەقلىي ئىدىيەۋى شەكىل. مەسىلەن، ھەقىقەت، يەنى چىنلىق، راستچىللىق. بۇ چىنلىق ئەدەبىياتتا تەكىتلىنىدۇ، بۇ ھەقىقەت پەلسەپە ساھەسىدە تەكىتلىنىدۇ. ئىككىنچىسى ئاقىلانىلىق، ياخشىلىق، ئىزگۈلۈك. بۇنىڭ بىرىنچىسى ئاقىلانىلىق. بۇ جەمئىيەتنىڭ ئەخلاق ساھەسىدە تەكرارلىنىدۇ. يەنە بىرسى گۈزەللىك، ئەڭ ئاساسلىقى ئېستېتىزملىق روھ. ئەدەبىيات، سەنئەت، مۇزىكا سەنئەت ساھەسىدە تەتقىق قىلىنىدۇ ياكى شۇ ساھەدە يۈز بېرىدىغان شۇنداق ھادىسىدۇر. بۇ بىر، بۇ ئۈچى كەتتى. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭغا ئۇلىنىپ كېلىدىغان يەنە ئۈچ ئۇقۇم، كاتېگورىيەلەشكەن ئۇقۇم نەزەرىيەلەر ساھەسىدە، لېكىن ئۇيغۇرلار بىز بۇنىڭغا ئۈلگۈرەلمىدۇق، ۋەتەنداشلار. بىزگە مۇنداق ئىمكانىيەت يوق. بۇ تېمىلار، بۇ ماۋزۇلاردا قەلەم تەۋرىتىشكە بىزگە رۇخسەت، ئۇيغۇرغا رۇخسەت يوق. كېيىنكىلەر قانداق قىلالىدى بىلەلمىدىم، بۇ 25 يىل ئىچىدە ئۇيغۇرغا ئۇنداق قەلەم تەۋرىتىشكە رۇخسەت يوق. بىز ئۇيغۇرلار ئەگەر بىر نېمە يازىمىز دېسەك، ھەر بىر ئۇيغۇر بەلكى خاتىرجەملىككە، بەلكى تىنچلىققا، بەلكى ئاسايىشلىق ئىچىدە ياكى غەۋغادىن يىراق تۇرۇپ يازىدىغان يازغۇچىلىرىمىزمۇ باردۇ بەلكى. لېكىن ئۇيغۇرنىڭ ئىچىدە قەلەم تۇتقان ئادەمنىڭ ھەممىسى يۈگۈرەپ تۇرۇپ، يۈگۈرەپ كېلىۋېتىپ ياكى يۈگۈرەپ قېچىۋېتىپ قەلەم تۇتۇپ يېزىقچىلىق قىلىدىغان، يازغۇچىلىق قىلىدىغان يازغۇچىلاردۇر. چۈنكى ئۇنىڭ جەمئىيىتى مۇستەملىكە جەمئىيەت. ئۇنىڭغا خاتىرجەملىك ئاتا قىلمايدۇ ھەرگىز. مۇستەملىكە جەمئىيەت ئۇيغۇر قەلەمكەشلىرى، ئۇيغۇر يازغۇچىلىرىغا خاتىرجەملىك ئاتا قىلمايدۇ ھەرگىز. ئەمدى يەنە بىرى، يۇقىرىقى ئۈچ ئۇقۇمغا يانداشقان يەنە بىر ئۇقۇم نېمە، ۋەتەنداش؟ ئەركىنلىك، باراۋەرلىك، ئەھلى ئادالەت. بۇ ئۇقۇملارغا بىر قارىسىڭىز، بىر-بىرىنى مۇستەسنا قىلمايدۇ ياكى بىر-بىرىنى شەرت قىلىدۇ. مۇشۇ ئۇقۇملار، مەسىلەن، ھەقىقەت. بۇنىڭغا ئىزدەنسىڭىز، ياخشىلىققا دۇچار بولىسىز، ئاقىلانىلىققا ئىزدىنىسىز. ئاقىلانىلىق ۋە ھەقىقەت، بۇ يولدا ئىزدەنسىڭىز، نەگە بارىسىز؟ گۈزەللىككە ئىزدىنىسىز. ئەمدى بۇلاردا ئىزدىنىپ بولدىڭىز، تۆۋىنىدە باراۋەرلىك. مەسىلەن، بىر جەمئىيەتتە شۇ جەمئىيەتنى تەشكىللىگەن ئەزالار بىلەنمۇ باراۋەرلىك بولىدۇ، ۋەتەنداش. بۇ باراۋەرلىكنىڭ لېكىن چېكى بولىدۇ، بىلىۋېلىڭ. بۇ باراۋەرلىكنىڭ چېكى بولىدۇ. بۇ باراۋەرلىكتىن كېيىن تەلەپ قىلىدىغان ئەركىنلىك، ئەركىنلىكنىڭ چېكى بولىدۇ، ۋەتەندىشىم. ئەركىنلىكنىڭ چېكى بولىدۇ. ئەمدى چەكسىز، بۇنىڭ ئىچىدە ھەممىگە قوشقاندا چەكسىز، ناھايىتى بىپايان كەڭلىككىچە، ناھايىتى ئۇزۇن ئىستىقبال، ناھايىتى يىراققا قوغلاشقۇچە ئېيتقاندا، ھاياتلا بولىدىكەن ئىنسان قوغلىشىدىغان بىر روھ. ئەھلى ئادالەت يولى. مۇشۇ ئۇقۇملار، مۇشۇ كاتېگورىيەلەر جەمئىيەتلەشكەن مىللەت ياكى مىللەت ئېتنىك كېلىپ چىقىشنى مۇقىملىققا ۋە ھايات پائالىيەتلىرىگە ئىگە قىلغان مۇشۇ ئىدىيەۋى ھالەتلەر بىر جەمئىيەتنىڭ ئىدېئولوگىيەلىك ئاساسىنى تەشكىللەيدۇ. بۈگۈنكى بىزنىڭ مىرزاھىت كېرىمىمىز مەرھۇم مۇشۇ ساھەدىكى ئادەم. يازغۇچىمىز ئەھەت تۇردى مەرھۇم مۇشۇ ساھەدىكى ئادەم. تەتقىقاتچىمىز، فولكلورشۇناس ياكى ئەمەلىيەتتە مەدەنىيەتشۇناس ئالىمىمىز، مۇتەپەككۇرىمىز ئابدۇكېرىم راخمان مۇشۇ ساھەدىكى ئادەم. بۇلار مۇشۇ ساھەنى چۈشىنىدىغان، مۇشۇ ساھەدە قەلەم تەۋرەتكەن، ئۆزىنىڭ مىللىتىگە مۇشۇ ساھەدە خىزمەت قىلغان ئادەملەردۇر. ياتار جايىڭ جەننەت بولسۇن، مىرزاھىت كېرىمى. ياتار جايىڭ جەننەت بولسۇن، ئەھەت تۇردى. ياتار جايىڭ جەننەت بولسۇن، ئابدۇكېرىم راخمان. مەن بۇلارغا ئاللاھتىن جەننەت تەلەپ قىلىمەن، ۋەتەنداشلار.